دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما یک زالبولیں نبشتہ کارے، یک شاعری ءِ باروا گپ جنیں، آئی ءِ زند ءِ باروا گپ جنیں، آئی ءِ شاعری ءِ باروا گپ جنیں۔ الما شما آئی ءِ شعر اشکتگ انت، الما آئی ءِ نبشتانک ونتگ انت۔ جی ہو، مئے مرچیگیں سرحال انت بانل دشتیاری ءِ شعری سنچ ءِ پہتہ کاری۔ شرپمنداں، ما اگاں 950 یا 60 ءِ زمانگ ءِ گپ ءَ بجنیں، تہ مئے بلوچ چاگرد ءِ تہا گنجائش باز کم بوتگ کہ جنی آدم وتی ساچشتی بودشت ءَ مہلوک ءِ دیما درشانت بکنت۔ یک سوبے و ایش کہ آ زمانگ ءَ مئے کرا تاک و ماہتاک نہ بوگ ءِ برابر بوتگ انت و پدا جنی آدم ءِ چوناہا بلوچ چاگرد ءِ تہا نبشتہ کنگ ءِ چشیں ہاسیں ربیتے نہ بوتگ۔ ہمے تاک و ماہتاک کہ 951 ءَ یا 60 ءِ زمانگ ءَ کہ چاپ و شنگ بنت، تہ بازیں مردینیں نبشتہ کار جنینی ناماں کارمرز کننت و وتی نکاناں چاپ و شنگا دئینت۔ باریں دگہ سوب چے بوت کناں، بلے منی ہیالا اے سوب بوت کنت کہ تانکہ جنی آدماں سکین برسیت و نبشتہ کاری ءِ پڑا کسے بیاہنت۔ بلے پدا ہوں 960 ءِ کش و گوراں کہ یک و دو نام گندگ بنت کہ آہاں کسیں لبزانک ساچگ ءِ جہدے کتگ۔ مرچی آہانی نام ہچ حساب ءَ بے کمار بوت نہ کننت۔ ہمے زمانگ ءَ جنی آدم ءِ زانت و زانش چہ قرآن شریف ءِ لہتے جزانی وانگ ءَ دیمتر نہ گوزیت۔ بلے ہمے زمانگ ءِ یک نمیرانی نامے سیدہ ناز بی بی، قرآن مجید ءَ ابید شیخ سعدی ءِ گلستان و بوستان، شاہ عبداللطیف بھٹائی ءِ شاہ جو رسالو، دیوان غالب و کلام اقبال ءَ دربارت و پدا بانل دشتیاری ءِ نام ءَ نامدار بیت۔ سیدہ ناز بی بی بزاں بانل دشتیاری ماں سید ملنگ شاہ ءِ گسا ودی بیت و سید ملنگ شاہ ہما نام انت کہ واجہ صبا دشتیاری ءِ ردا بلوچی ءِ اولی کسیں دستونک گوشیں شاعر انت۔ بانل دشتیاری ءِ وشبہتی ات کہ آئی ءَ وتی چم انچیں لوگے ءَ پچ کتگ اتنت کہ چہ ہمودا علم و زانش ءِ چمگ بتکگ اتنت۔ دومی سانگ کہ آئی ءِ گوں واجہ اسرار عارفی ءَ بیت، واجہ عارفی وت یک جوانیں تاککارے بیت و گوں ہالتاک انجام و حریت ءَ ہمگرنچ بیت۔ واجہ اسرار عارفی ءِ ہما زمانگ ءَ یک لچہے باز نامدار بوتگ کہ یہ لاکھوں غریبوں کی بستی لیاری، لیاری جو لیڈر اگلتی رہی ہے، مصائب کے سانچے میں ڈلتی رہی ہے، مگر پھر بھی ہے راہ حق کی پجاری، یہ لاکھوں غریبوں کی بستی لیاری۔ بانل دشتیاری وتی ساچشتی بودشتاں چہ گل خان نصیر ءِ شاعری ءِ دپتر شپ گروک ءَ تکانسر بیت و بنا کنت۔ و پدا آئی ءَ سید ہاشمی ءِ شعری دپتر انگر و ترونگل و برتکگیں بیر دست کپنت۔ بلے ماں لوگی زند ءِ تہا واجہ اسرار عارفی آئی ءِ ساچشتی بودشتانی گیش کنگ ءَ باز کمک و مدد کنت و انچو انچو بانل دشتیاری ءِ نام کہ دیما آہان بی، یک روچے نامداریں گشندہ جاڑک بلوچ بانل ءِ لوگا کیت و گوشیت، کراچی ریڈیو ءَ یک مردے ہست کہ آئی ءَ تئی شعر ونتگ انت، آ گوشیت، من اے بانک ءَ دوچار کپگ لوٹاں۔ و یک روچے سید ہاشمی کیت و بانل ءِ لوگا۔ پدا اے براتی و گواری ءِ سیادی تاں گڈی عمر ءَ برجاہ بیت۔ و چہ دوستی ءَ سید آئی ءَ جی جی توار پر جنت کہ توامیں عمر ءَ پدا ہمے نام ءَ توار جنگ بیت۔ چدو دیم گڑا سید ہاشمی آئی ءَ پہ گیش نبیسگ ءَ سکین دنت و آئی ءِ راہدربری ءَ ہوں کنت۔ پمشکا ماں بانل ءِ دو دستونک انت کہ منی حال ءَ مکن جستا منی دوست، استاد نورمحمد نوراللہ گوشتہ باز کستیں نامدار بوتہ۔ و پہ وتا کسے پاسبان نہ کناں۔ ہمیشاں کہ وانیت سید ہاشمی گڑا گوں بانل ءَ گوشیت کہ اگاں تو اے شعرانی سربرا سید نبشتہ بکنے تہ کس باور نہ کنت کہ اے بانل ءِ شعر انت۔ پدا سید کہ ہر کجا بیت وتی بانکیں گوارا کاگد نبشتہ کنت۔ سید وتی یک نمدی ءِ تہا وتی بانکیں گوار بانل دشتیاری ءِ ہاترا یک لچہ ئے نبشتہ کنت و وتی ہمے نمدی ءِ تہا نبشتہ کنت۔ اے نمدی ءَ کہ استیں آ دبئی ءَ 28 فروری 968 ءَ نبشتہ کنت کہ منی دوستیگیں گوار نازی وش و جوڑ بات ئے۔ تئی نبشتگیں نمدی منا رست، سرجمیں حالاں زانتکار بوتاں۔ تو وتی نمدی گوں فارسی ءِ لچہ ءِ بندے ءَ بنگیج کرتگ کہ ایش انت: اے کہ مجموعہ خوبی بہ چہ نامت خانم۔ چونائیگا کجا من و کجا ہی گال، بلے یک گواری ء دل پہ وتی برات ء باز کشیت۔ پہ منی زانگ ء یک گواری ء دل پہ وتی برات ء انچیں انچیں مراد لوٹیت کہ ہدا ء جند ہم حیران بیت کہ اے گوار ء دل ء مراداں چتور پورا بہ کنت۔ من اے پارسی گال ونت کہ ہمے رنگ ء اے نمدی ء پیشانی ء من ہم پارسی گال ء بہ نبیساں۔ بلے اے گال ء من وت پر بنداں۔ یک برے کہ نبیسگ بنگیج بوت، تہ اے نمدی ء سرجمیں پسو لچہے جوڑ بوت۔ سید ء کسیں مہرا ہی واہگا کسیں بچار پہ وتی یک گواری واسطہ، یک کسیں نبشتہ کاری واسطہ۔ سید ء ہمے فارسی ء لچہ ء لہتے بند کستیں استاں، آ چش انت: نازم بہ بخت خویش، بنازم بہ خویشتن۔ نازم بہ بخت خویش، بنازم بہ خویشتن، کز نازی عزیز رسد نامہی بہ من۔ ہمشیرۂ عزیز ز جانم عزیزتر، از قلب مخلصم بپذیری سلام گر۔ این عمر بے ثبات گذارم بہ زیر و بم، آن جاودان حیات خودم پیشکش کنم۔ آزردہم کہ نامۂ آزردہ شد رقم، رنجم بدیں وسیلہ رسیدہ بہ تو ستم۔ ہمے پیما واجہ صبا دشتیاری، بانل دشتیاری ء وتی راہدربر و ماتی ء درجگ ء دنت۔ منی ہیال ء بانل دشتیاری اولی بلوچ جنی آدمیں شاعر انت کہ آئی ء ماں شعری زبان و دیمترا ماں ردانک ء تہا وتی یک کالمی ء تہا آئی نام بوتگ بلو کپوت ء نام ء کہ ماں زمانہ ء وہر پہ وہر چاپ و شنگ بوتگ۔ زالبولانی نفسیاتی جیڑہانی سرا آئی ء گپ جتگ۔ بانل دشتیاری ء شاعری ء تہا ربیدگانی سنچ و سما و نوکیں تہرے مارشتے گندگ بیت۔ بانل ء شاعری ء اے گپ ہما زمانگ ء درانگاز کت کہ جنی آدم ء ہوں زندگیں مارشتے است۔ جنی آدم وتی جیڑہاں شعر ء زبان ء وتی درشان جوڑ کت کنت۔ بانل ء شاعری سادگ انت و بلکیں آئی ء تہا زیبائشت ء کمی بہ بیت، بلے آئی ء شاعری ء شعر و لبزانک ء دیوال ء ہاس کن جنی آدمانی تک ء یک عشقے گیش پر کت۔ من ماں دیوان ء گوں ناکامیں دلے بچکندت و من ماں آئی ء شعرے کہ من ماں دیوان ء، اے وڑا آ شعر کہ من ماں دیوان ء گوں ناکامیں دلے بچکندت، گم کجا گار بینت چنگ و ربابانی تہا۔ من ماں دیوان ء گوں ناکامیں دلے بچکندت، گم کجا گار بینت چنگ و ربابانی تہا۔ بانل دشتیاری ء زندمان یا بلوچ جنی آدم ء زندمان ء چاریں آتراپاں اگاں ما وتی نگاہاں شانک بدییں، تہ مارا وڑ وڑیں شرتگ و توپان گندگ ء کئیت۔ و بانل ء ہمے شرتگ، زیراب بوگ ء شبین و چیدگ انچو کستیں کارمرز کتگ انت کہ ہمے شبین و چیدگ بلوچ جنی آدم ء چپ و چاگرد ء راستیں دروشمے ء مارا گندگ بنت۔ لبز کہ بنی آدمی زند ء تہا رسانک ء کار ء دئینت، تہ دومی نیمگ ء ہمے لبزانی رد و بند و کارمرزی بنی آدمی زانت و زانگ ء دیمرئی ء چیز نہ انت۔ سالڈ چیز نہ انت۔ داستانی ہمیشانی تہا چیر انت۔ لبز جامد یا سنگین، بزاں ہمک وہد و زمانگ ء اشانی شکل و دروشم بدل بنت، مانا و بزانت مٹ بنت۔ ہاس کن ہما جاگہ ء لبزانکی ساچشتی ء ہاترا کارمرز کنگ بنت کہ تا ہمودا لبزانی ساچشتکار ء تب و میل و مارشتانی ہمروانی ء نوکیں رنگے کارنت۔ انچو کہ سائنس ء کسے ما تجربگاں بچاریں، آ تجربگانی راستی آئی ء چیدگ و اشارگانی تہا کہ استیں اندیم انت۔ انچو کہ ما بانل ء شاعری ء تہا دیست کنیں، ہمے وڑا شعر و لبزانک ء تہا بنی آدمی تجربگانی راستی، چہر، شبین، اشارگ و چیدگانی وسیلگ ء پدر بنت۔ بانل وتی شاعری ء تہا لہتے لبز کارمرز کنت، چو کہ زر، زیراب، بوجیگ، شرتگ، تیاب۔ یک برے ما کسیں بانل دشتیاری ہمے شعرانی لہتے بنداں وانیں۔ زندگی گوست چشیں جور جوابانی تہا، پہک زیراپ اوں گشے زند ء عذابانی تہا۔ شرتگانی تہا اے کست نہ بوتگ زاناں، واہ بوجیگ کہ زیراپ انت تیابانی تہا۔ شرتگے یا کہ شرتگے ترندیں خیالانی تہا پیداک انت۔ پدا ٹپیگیں دل ء ترامبلاں چونڈان کناں۔ و بانل ء دستونک کہ سرجم ء سک نامدار بوتگ انت، چو کہ من پیسرا گوشت، منی حال ء مکن جستا منی دوست۔ آئی ء مکتہ انت، زر ء زیراب بیت چولاں گوں بانل، امیتانی تیاب پرشتگ منی دوست۔ اے لبزانی اگاں ما ظاہری مانا و بزانتاں بچاریں، تہ زر بزاں دریا، زیراپ یا زیراپ بوگ بزاں بڈگ یا بکگ، شرتگ بزاں ہور و گوات ء توپان، تیاب بزاں دریا ء کر یا دریا ء دپ کہ آپ انگت تلگ انت، بزاں زر نہ انت۔ بلے ہمے شعر ء کہ استیں گڈی کہ استیں بندانی تہا بانل گوشگا انت، زر ء زیراپ بیت چولاں گوں بانل۔ نوں اے زیراپ بئیگ وتی چیدگ و چاری ماناہاں چہ بچار چنچو برز روت۔ زر ء زیراپ بوگ، تباہ بوگ، برباد بوگ، چیزے ء ساہدارے ء ماں دریا ء بکگ۔ بانل دشتیاری ء سرجمیں شاعری ء تہا مارا گواچن نویسی گندگ کیت۔ آ گواچن و راستی گوں آئی ء ذات ء ہمگرنچ انت یا گوں چاگرد ء۔ ریئلزم یا گواچن دراصل ء فلسفہ و شاہزانتی ء گالبندے۔ پہ گواچن نویسی ء ماں دری لبزانک ء ہما جاگیرے نام کہ دیما کاینت، آیانی تہا ٹالسٹائی، گوگول و گورکی ء نام دیما کاینت۔ چونی ء یک حسابے ء یورپ ء لبزانکی راجدپتر کلاسیکیت، رومانیت، گواچن نویسی ء تب و میلانی حسار ء گردیت۔ گواچن نویسی ء تہا مہرانکی، ہیالی دنیا، نہ دیستگیں حسن ء رندگیری و وشی و دلشادیانی شوہازی، زیک و باندات ء ہیالی بہشت ء شوہاز ء اناں، بلکیں لس زند و ہمک روچی زند ء راستیانی گپ و بیان گندگ ء کاینت۔ ہمے رنگ ء بانل ء گیشتر شاعری چاگردی گواچن نویسی ء چپ و چاگرد ء مارا گندگ ء کئیت۔ چاگردی گواچن نویسی ء سیادی چاگردی تب و میل، چاگرد ء تہا ہر وڑیں نابروبری و لس مہلوک ء روزندی تجربگانی گوں سادگیں لبزاں بیان کنگ ء نام گواچن نویسی انت۔ بانل ء باز کم شاعری کتگ، بلے جوان شاعری کتگ۔ شاعری ء تہا تجربہ گوں کتگ۔ آئی ء درور آئی ء نبشتہ کتگیں تضمین انت کہ واجہ صبا دشتیاری ء ہمے تہر، بزاں صنف ء امباز ء نام داتگ۔ تضمین یک شعری تہرے کہ ایشی ء تہا یک دگہ شاعری ء یک مصرعے یا سرجمیں شعر ء زورگ و وتی شعر ء تہا انچو جاگہ دئیگ کہ یک نوکیں لچہ یا غزلے جوڑ بیت۔ ہما زمانگ ء بانل دشتیاری ء کہ تضمین بزاں امباز ء تجربہ کت، دگہ چشیں درورے من جنی آدمانی تہا بلوچی شاعری ء تہا نیست ات۔ نوں مزنیں گپ اش انت کہ بانل ء شعر زانتی معیار و بستار ء بچار کہ آئی ء دو انچیں شاعرانی شعر پہ تضمین جوڑ کنگ ء گچین کت انت کہ انچائیں نام نہ اتاں۔ یکے ہندوستان ء بادشاہ اورنگزیب ء جنک، عالم ء زانتکار، قواس و فارسی ء مزن نامیں شاعر ء زیب النساء مخفی و دومی ملک الشعراء میر گل خان نصیر۔ اے دو مزنیں نام انت۔ زیب النساء مخفی ء شعر کہ بانل ء تضمین جوڑ کتگ ات، ہمے شعر ء لہتے بند پہ درور۔ کجا اے بزگیں بانل تئی دیوان، کجا من گندگاں او منی دوست شریانی سزا۔ چہ واہگا منی بہتر منی خدائے رضا۔ نہ رست سبزہ ء شوقے ز خاک ہستی ء ما ناد ما۔ کجا اے بزگیں بانل تئی دیوان، کجا من گندگاں او منی دوست شریانی سزا۔ چہ واہگا منی بہتر منی ہدائے رضا۔ نہ رست سبزہ ء شوقے ز خاک ہستی ء ما، نہ داد نشہ ء ذوق ء شراب مستی ء ما۔ من مہر ء راہ ء نہ چارت کدی بلند نہ پست۔ وسا من جہد کتگ، ہو بلے کہ دست نہ رست۔ منی ہی جہد و جپاہانی شرط و قیمت بست۔ بہار عمر گرامی بہ جستجو بہ گذشت، نہ دیدہ دامن وصلے دراز دستی ما۔ و ہمے حسابا ما کہ استیں چاریں میر گل خان نصیر ء مشہوریں لچہ ء بلاں بی سکا لالانی، گلیں ڈیوا شمالانی۔ بانل دشتیاری ء ما ہمے لچہ ء سرا تضمین ء لہتے بند پہ درورا دلگوش کنے۔ وطن اجگیں نہالانی، وطن اجگیں نہالانی، یلیں دریں غزالانی، بلوچی گپ و گالانی، بلاں بی سکا لالانی، گلیں ڈیوا شمالانی۔ شتنت بنپد گلالانی، ردیں دیوان زوالانی، کج انت دز زر و مالانی، بلاں بی سکا لالانی، گلیں ڈیوا شمالانی۔ بانل دشتیاری ء ما ہمے لچہ ء سرا ما اے تضمین ء کہ استیں وانی و ما شہ ہمدپ کنیں کہ گل خان، گل خان کہ باز مزنیں نامے، بلے آئی ء زمین ء سرا آئی ء شعر ء امباز ء شعر نبشتہ کنگ آسانیں کارے نہ۔ چہ بانل دشتیاری ء پد مئے بلوچی لبزانک جنی آدمیں نبشتہ کارانی تکا سنٹ و نہ انت، بلے جست اش انت کہ مئے چاگرد ءِ تہا ہما زمانگ ءَ مئے جنی آدمیں نبشتہ کار لنککانی سرا حساب بنت بوتگ انت۔ لہتے ءَ لہتے وھد ءَ تاک و ماتاکانی تہا نبشتہ کتگ ات و پدا گار بوتگ ات۔ لہتے ءَ تاں عمر ءِ آسرا نبشتہ کتگ ات، چو کہ گوہر ملک۔ بلے ہمے زالبولیں نبشتہ کارانی نبشتانکانی سرجمیں کتابے اے آر داد ءَ پتن تاکے انجیر ءِ نام ءَ نز آورتگ، شمئے دیما ہم گوستگ۔ نوں جست اش انت کہ نوں اراں مرچی ہمے زالبولیں نبشتہ کار صد و ہزارانی حساب ءَ انت یا انگت ءَ 10 و 4 انت؟ اے ردا بانک زاہدہ رئیس راجی، مہلب نصیر، رخشندہ تاج، عندلیب گچکی، ہانی بلوچ، مریم سلیمان و دگہ لہتے نام گرگ کرزنت کہ یکشلا نبشتہ کنگا انت و بس۔ شرپمنداں، اش ات یک کسانیں پجارے بانل دشتیاری ءِ بارہ ءَ، آئی ءِ شاعری ءِ باروا۔ شما اگاں مئے چینل انگت ءَ سبسکرائب نہ کتگ تہ الم ءَ ایشی ءَ سبسکرائب بکن ات، آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.